مون کي خبر ئي نه پوندي هجي ڪه هاڻ ڪهڙو چڪر ٻڪر ۾ لڳو پيو هجي. راڻا تنهنجي مس مس اهو آواز راهه نڪتو ۾ هجي. او ڏيئڙا ويٺي ٻاريان راڻا تنهنجي راهه ۾ او ڏيئڙا ويٺي. هاڻي منهن کڻي ايندو هجي. هڪڙو ئي کوڙ هجي ته پوء ٻيو ڇو اچي؟ نه نه پوء تنهنجي به ضرورت هجي هليو ايندو هجي. مون سان هاڻي جيڪو. ويچارو وري جيڪو هجي ڏيئڙا ٻاريندو هجي. ڏيئڙا مون جيڪو هٿ ۾ ڏيئو هجي ته رامڻ تنهنجي راهه ۾ او ڏيئڙا ويٺي ٻاريان. ها رامڻ جي راهه ۾ ڏيئڙا ٻاريندي هجان. ڪهڙو رامڻ پرديس ويو هجي، اهو ئي ساڳو ئي ساڳو جهڙو هجي، سڀ بيٺو هجي هاڻي منهنجي سامهون. مون کي به يقين هجي ته تون ڏيئڙا نه ٻارين، وات ۾ ڪنڊا رکيو ويٺي هجين رام ليلا، بس مون نه نه کي اها توکي ڪو ڪنڊو لڳو هجي، ڪا ڍينگري تنهنجي وارن ۾ جيڪا هجي وچڙي هجي، ڪا تنهنجي پانچي ۾ ڍينگري وچڙي هجي، تون ڪو وڃي ڪريو هجين. توکي به ڳالهه ڪندي ڪجهه ٿيندو نه هجي. تون پاڻ وچڙندي هجين، ڍينگريء جي ڪهڙي ڳالهه هئي؟ تون ڪنهن ڍينگري کان گهٽ هجين، هر ڳالهه ۾ وچڙين. ها، اسان ته هر ڳالهه ۾ وچڙندا هجون. باقي تون ته ڏسين پاڻ کي ڪهڙو ڇٽيهه لکڻو هجين. 36 نه هجون ته 40 ته هجون ئي هجون. 36 اڃا جو. 40؟ ها پوء؟ هل، چار وري اڃا مٿي ڪري ڇڏيا هجي. پوء اسان واهه واهه لاٽون جي لاٽون. سدائين ساڳيو ڪاٽو هجي ته هاڻي ساڳيو ڪاٽو ڪٿي بيهي. هاڻي ماڻهو جي پنهنجي سوچ به هجي، دنيا چنڊ تي پهتي هجي، دنيا جا پنهنجا معيار هجن، اڃا ها اسان وڏا 36 تنهنجا لک. معيار هجن، دنيا چنڊ تي پهتي هجي، ساڳي ساڳي پئي هجي. ها هينئر ڏس ته گئس چڙهي وڃي خبر نه پئي، لهي وڃي خبر نه پئي، پيٽرول چڙهي لهي خبر نه پئي، ڊيزل چڙهي نه. تنهنجو اهو تارون لهي چڙهي خبر نه پئي ڪهڙي اي خبر. هڪ منهنجو تارون جيڪو هجي نه اهو ڪنهن نوٽيس ۾ لکيل نه هجي. اسان کي اها پنهنجي هجي. ان کي لاهيون چاڙهون اسان جي پنهنجي هٿ وس ۾ هجي. ڊاڪٽر کان پڇيو هجي مون چيو هن کي بلوڊ پريشر ته نه هجي هروڀر مان گهر ۾ ويٺو هن جو اهي واڪا ويٺو ٻڌندو هجان. ڇا جو بلڊ پريشر هجي؟ مون کي چيو هجي ته. اسان اهو ئي هئين هجون ئي. مون کي چيو هجي. بلڊ پريشر هجي. چيائين مون کي ته هاڻي تواري جنانيء کي هاڻي بلوڊ پريشر ٿي ويو هجي. اهو ٿي ويو هجي. ها ها مون کي. نه ڊاڪٽر مون کي ڏٺو هجي، نه چڪاس ڪئي هجي، ائين ئي توکي هن چئي ڇڏيو هجي تنهنجي مائي کي هاڻ جيڪو هجي بلڊ پريشر ٿي ويو هجي. پڇو هجي. هاڻي بس هاڻي بس. هاڻي تون اهو نه سمجهندو هجين ڪي راڌل کي اها ڊپ ڏيندو هجان. راڌل ڳالهائيندي نه هجي. نه نه ان پڇون نسانيون ڇا ڪري؟ مون چيو ڏسندي ڏسندي تارا ڦوٽاريندي هجي. معنيٰ ائين راڌل تارا ڦوٽاريندي ها هجي. تارا ڦوٽاري پر مون چيو ڊاڪٽر. چريا اهي قرب محبت واريون اکڙون هجن اکڙون. هاڻ هن اکڙين کي اسين به نه ڏسي سگهان هاڻي نوان قانون نڪتا هجن ئي ته جنانيون ڀلي تون. هو هو نه ٻڌو هجئي. او سهڻا پنهنجي اکين کي جهل تون. او اهي تير نه هڻ پل پل تون، هو اهي تير نه هڻ پل پل تون، او سهڻا پنهنجي اکين کي جهل تون. سو اسان جون اکون اهي هجنئي. هاڻي هاڻي قانون نوان نڪتا هجن هاڻي چوندا هجن پنهنجي جنانيء کي هيئن گهوري نه ڏسندا هجو انهيء ڪري مون چيو ڊاڪٽر کان پڇندو هجان. اهو جنانيء کي گهوري ڏسڻ جو به قانون نڪتو هجي. ها ته گهڻو گهوري نه ڏسان، هاڻ مان توکي ڏسان ئي نه پوء هاڻي تون هي مان تون اڙي ڳالهائيندين. قانون اهو نڪتو هجي جناني سان تڪڙ نه ڪندا هجو. تڪڙ ڪري ڏسندا نه. ۽ جيڪو هجي ڏاڍ نه ڪندا هجو. ڦسري نه ڪندا هجو باقي هيئن ته گهوري ڏسڻ محبت به هجي. نه نه ائين چيائين گهوري نه ڏسو. مون چيو سائين ڏسڻ جهڙي هجي ئي نه ته پوء مون کي ڪهڙو لاچار هجي. ها معنيٰ هاڻي راڌل ڏسڻ جهڙي به نه رهي هجي. بس مون چيو سائين پاڻ واهه اسان. واهه ۽ شادي کان اڳي ته جيڪو هجي روز هيئن منهنجي باپو جي در تي هلي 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 جتيون ئي گسائي ڇڏيون هجن. کپي ته اها راڌل کپندي هجي باقي ٻي نه کپندي هجي. هاڻي وري راڌل ڏسڻ جهڙي نه هجي. پوء مون به چيو چون با گهوري. نا سڪرو هجي نا سڪرو. ها ها نا سڪرو صحيح هجي گهوري. مون چيو صبح سان ويندو هجان ڪو ڏيئڙو ٻاريندي هجي هتي اکيون ڦوٽاريندي هجي جهڙو ڪو مرد هجي. ڇا جو ڏيئو ٻاريندي هجان. او رام لا تنهنجي راهه ۾ او ڏيئڙو ويٺي تيل به ٻاريان. مهانگو هجي چريا تيل به مهانگو هجي. ها. گهر ۾ اسان کي جيڪو هجي منهن کي هڻڻ لاء تيل جي ذري نه هجي. هاڻي هن مڙس لاء جيڪو هجي ڏيئا ٻرندا هجن. هاڻي هي منهن به تيل مکيندا هجن، تيل ڇو؟ ڦنيون ڪندا هن هجن. منهن کي تيل نه لڳندو هجي باقي ڇا لڳي؟ ضرورت ئي نه هجيس. ها توکي ته هجي نه. ها. اڃا توکي آڍ مک جي ضرورت ها، هجي. ضرورت ئي نه سڌو ئي هجي. سڌو پيو تو هجي. انهيء ڪري مک جي ضرورت ئي نه هجيس. هاڻي نه تيل جي نه وٽ جي بس جيڪو ئي هجي بس ڏيئو پيو ٻرندو هجي پاڻ. شڪر هجي شڪر هجي هميشه ٻرندا هجون لاٽ جيان ٻرندا هجون روشني کڻو ٻيٺا هجون تو وانگر هجون. هائين مون کي. ٻار هوئي. پوء تون ڀلا پنهنجي منهن کي سڌو. ڦڪو ويٺو هجي جهڙو لاٺ ۾ سور هجي. پوء تون پنهنجي کي کڻي سڌو ڪندي هجي پوء تنهنجي ڪهڙو منهنجو سڌو هجي تون ٿورو رندو هڻائيندو هجي. ها تنهنجو سڌو هجي. ها هتي ڏس گهنج پچي آ هجني منهن کي سڌو ڪندي هجي. ڇا ٿيو هجي. ها ها هيئن ڪري ويهندي هجي. ڇا ٿي گيو هجي توکي ٿيو ڇا هجي. مون کي ڇا ٿيو هجي. مسڪري نه ڪندو هجين. ها مسڪري مسڪري وسڪريون اسان جون ويون جڏهن کان تون گهر ۾ پير رکيو اسان جون مسڪرون اسان جا ها ڊانس شڪر هجي جو سڀ تنهنجون ويا. مسڪرون ويون هجن تڏهن هوائن ۾ اڏرندو هجين.